نیکی تاں ضرور ملدی ہے، لیکن عبادت گزار بندہ کیکوں آہدن؟ بھئی اللہ تبارک و تعالیٰ نیک بندے کوں، عبادت گزار بندے کوں اللہ تعالیٰ اپݨا قرب عطا کریندے، اللہ تعالیٰ اس کوں جنت عطا کریسی۔ اوہو بندہ فلاح پا ویسی، اوہو بندہ کامیاب تھی ڳئے جیڑھا نیک ہے۔ نیکی کیڑھی شے دا ناں ہے؟ تاں ساݙے بزرگاں نے لکھا ہے، جیڑھے بندے اپݨی زندگی دا اٹھݨ ٻہݨ، سمݨ تے اٹھݨ، کھاوݨ پیوݨ، کاروبار، زندگی دا ہر لحظہ، ہر لمحہ، ہر وقت لجپال کریم دی سنت دے مطابق بݨا چھوڑیس نا، اللہ تعالیٰ اس کوں ہر ویلے نیکی دا ثواب عطا فرمیندا رہندے۔ اساں بس اسی شے کوں سمجھݨا ہے کہ صرف ایہ نیکی ہے جے اساں مسجد وچ پہنچ ونڄوں تے بس اللہ دی عبادت کروں، ایہ نیکی ہے؟ نہیں۔ ہو سڳدے تیرا تے میرا موٹر سائیکل دے اتے ٻہوݨا وی نیکی ہووے۔ اساں محض ویندے تاں واش روم پئے ہیں، اگرچہ گندے کم واسطے ویندے پئے، لیکن اگر اس کوں وی سنت نبی دے مطابق کر گھنوں تاں او وی ثواب بݨ ویسی۔ اگر غسل کروں اور غسل وی ناپاکی والا ہووے، اپݨے آپ کوں پاک کریندے پئے ہوں، ازدواجی عمل توں بعد بندہ پاک کریندا پیا ہووے، اگر او وی بندہ سنت مطابق کرے اور اے سمجھ کر کرے کہ اللہ دے محبوب نے ایویں کیتا ہئی، میں اوویں کریندا پیاں، اللہ اوندا وی ثواب عطا فرمیندے۔ نیکی صرف ایہ نہیں، نیکی اے ہے، سمݨ لڳے رات کوں اللہ دا ذکر کیتس نیوس کیتا، محض ایں سڄے پاسے سم کے، سڄے پاسے ایں ہتھ رکھیس، ہتھ رکھݨ توں بعد سڄے پاسے منہ کر کے سمتا ہے، لمے تے منہ آ ڳئیس، ولا آکھے نہیں چلو ݙلاہ تے منہ کر کے سم تھیواں، سڄے پاسے منہ کر کے سم تھیواں۔ سڄݨاں دی سنت ہے، اللہ اوندا ساری رات سمسی رہندا، ساری رات ستا رہے، لیکن سویر تک اوندیاں ساریاں فرشتے نیکیاں نیکیاں لکھدے رہن۔ اے عبادت ہے۔ سویرے اٹھے، سویرے اٹھے، لجپال کریم دی سنت مبارک دے مطابق حضور دا پہلے پہلے عمل ہے، حضور اٹھدے ہن، جیلے آپ بستر مبارک توں اٹھݨ توں بعد ہک عمل کریندے ہن، آپ پہلے پہلے مسواک مبارک کریندے ہن۔ کوئی اٹھے، سوہݨے دی سنت سمجھ کے مسواک کیتس چا، ثواب جاری تھی ڳئیس، نیکیاں شروع تھی ڳئے۔ ول اٹھی پئے، آکھے سڄݨاں، سویر نال حضور سنت گھر اچ پڑھدے ہن، گھر اچ سنت پڑھ کے ٹر پئے، جماعت دی خاطر ٹرے اللہ دے گھر دے پاسے، میں مسیت اچ ونڄ کے اتھاں جیڑھی دیر ٻہساں ٻہساں، ول جیلے جماعت تھیسی میں جماعت اچ رل ویساں۔ او جتنے قدم ٹر کے آئے گھر توں، ہک ہک قدم دے بدلے اللہ تعالیٰ برکتاں تے رحمتاں نیکیاں عطا فرمیندے۔ اور اگر میں تیکوں حدیث پاک سݨاواں تاں لجپال کریم فرمائے، میݙا گناہگار امتی جیڑھا کفتاں دی نماز جماعت دے نال پڑھ کے سمدے، پر رات کوں نیت کر کے سمدے، سویرے میں اٹھساں تے سویر دی نماز وی جماعت دے نال پڑھساں۔ حضور فرمائے، اوندی رات وی عبادت وچ گزری ہے، اوندا ݙینہہ وی عبادت وچ گزرے۔ اے نیکی محض ایہ نہیں، نیکیاں اے ہن، قدم قدم تے رب نے تیرا تے میں۔ ویندا پاݨی لاوݨ پئے، ڳیا پاݨی لاوݨ، اپݨی دنیا دا مقصد حاصل کرݨ تے ڳئے، اپݨی اولاد دا ڈھڈ پالݨ واسطے، پیٹ پالݨ واسطے رزق حاصل کرݨ ڳئے، لیکن نیت اے کر کے ڳئے، جتنی دیر میں رہساں حلال کماوݨ دی کوشش کریساں، اور حلال کمیندا رہے، تاں جتنے قدم بھر کے اوں جاہ تک ڳئے، اللہ ہر قدم دے بدلے نیکیاں ہی نیکیاں عطا فرمیسی۔ جتنی دیر اگرچہ اللہ دا ذکر وی نہیں ویس کیتا، صرف دماغ وچ اتنی ڳالھ ہے کہ اللہ تعالیٰ ݙیہدا کھڑے گناہ نہیں کرݨا، اللہ ݙیہدا کھڑے گناہ نہیں کرݨا، اللہ ݙیہدا کھڑے گناہ نہ کریساں۔ اللہ دے خوف دے وچ رہ ڳئے، اللہ دی یاد وچ رہ ڳئے، زبان توں ذکر جاری وی نہیں تھیا، ول وی اللہ نیکیاں ہی نیکیاں لکھیسی اوندے بارے۔ اے نیکی ہے۔ اپݨے کاروبار وچ، زندگی دے ہر شعبے کوں لجپال کریم دی سنت دے مطابق کر گھنو۔ بس اللہ دے محبوب نے تے فرمایا، اوندا جیڑھا زندگی دا شعبہ حضور دی سنت دے مطابق تھی ڳئے، حضور دی زندگی دے مطابق تھی ڳئے، اللہ رب ذوالجلال اوندی زندگی کوں نیک بݨا چھوڑیندے، اس کوں پرہیزگار بݨا چھوڑیندے۔ ایہا نہیں زندگی ہے، کوئی مشکل زندگی کوئی نہیں کہ اساں کوئی اسلام دے اُتے چلݨا اتنا مشکل تھی ڳیا، کوئی نہیں مشکل۔ مشکل اس ویلے ہئی، اللہ اکبر کبیرا۔ حضرت امام غزالی نے لکھیا ہے، اساں وی غریب ہیں، اساں وی اپݨے آپ کوں غریب آہدے ہیں، غربت آلے آہدے ہیں، بھئی اساں توں وݙا کوئی غریب ہے وی کوئی نہ۔ لیکن میں تیکوں ݙساواں، امام غزالی نے کتاب دے وچ لکھے، احیاء العلوم دے وچ، آپ نے فرمایا، مکے توں گھن کے طائف تک، جنہاں طائف دی وادی ݙٹھی، انہاں کول، کہیں کول پچھا کتنا فاصلہ ہے؟ 7 توں 8 کلومیٹر دا فاصلہ ٹوٹل ہے۔ مکے توں گھن کے طائف دی وادی تک اتنا، ایں درمیان جتنا راہ پئے تی ہے، جتنی جاہ پئی ہے، اتر امام غزالی نے لکھیا ہے، 70 انبیاء دیاں قبراں ہن۔ اے او 70 انبیاء ہن جیڑھے صرف بکھ دی وجہ توں وفات پا ڳئے۔ اللہ دے نبی ہن۔ تیں میں جئیں گناہگار نہ، اللہ دے نبی غربت دی وجہ توں، فاقے دی وجہ توں، بکھ دی وجہ توں انہاں کوں ایں جا تے وفات آئی ہے۔ 70 انبیاء، ولی نہیں، صحابی نہیں، تابعی نہیں، صالحین نہیں، فقہا نہیں، مجتہدین نہیں، عام امتی نہیں، اللہ دا نبی ہے۔ 70 انبیاء دے قبراں صرف اتھائیں ہن، وادی مکہ توں گھن کے وادی طائف تک۔ اللہ اکبر۔ تو اللہ دا شکر بجا لاوݨا چاہیے۔ اللہ تعالیٰ صحت وی ݙتی ہے اور اللہ تعالیٰ اکھیاں وی ݙتی ہن، اللہ جسم وی ݙتے۔ حضور دا کتنا سوہݨا فرمان ہے۔ حضور فرمائے کہ الصحة خير من الغنى، الصحة لمن اتقى خير من الغنى۔ جیڑھے بندے کوں اللہ صحت ݙتی ہے نا، تے ہے پرہیزگار، اے مالدار کول وی چنڳا ہے، اے مالدار کول وی چنڳا ہے۔ مت اڳلی ڳالھ حضور نے اے فرمائی، طيب النفس، فرمایا، طيب النفس من النعيم۔ فرمایا، اے جیڑھا خوش راہوݨا ہے نا، چہرے دے اُتے خوشی گھن کے آوݨا ہے، بندے کوں ہر ویلے تر و تازہ تے خوش نہال راہوݨا، اے اللہ دے محبوب نے فرمایا، اے وی اللہ دیاں نعمتیاں دے وچوں ہک نعمت ہے۔ او کیڑھا بندہ ہے جیڑھا ہر ویلے کاوڑیا ودا ہووے تے ہر ویلے لڑیا ودا ہووے تے جیندے منہ تے ہر ویلے 12 تے 3 وڄے ودے ہوون، جیکوں ݙیکھ کے بندہ آکھے، چلا، اللہ کرے اے میرے نال الواوے ہی نہیں۔ تے کوئی ایہو جہاں وی اللہ نے بݨائے نا، جیڑھے ہس خوش نہال ٹپن تے بندے دے دل کرے 2، 4 منٹ مل ونڄے، انہاں دے نال گفتگو تھی ونڄے۔ اور میں ڳالھ کریندا پیا ہاں، بندے دا ہر قول، فعل، چلݨ پھرݨ نیکی بݨ سڳدے، جݙاں اساں ایہو سوچوں کہ سوہݨے ایویں کیتا ہوسی، سوہݨے ایویں کیتا ہوسی۔ لجپال کریم دی سنت مبارکہ، حضور دی اے وی سنت ہے، اے وی سنت ہے۔ اور کریم ذات دی، لجپال کریم دی ہک سب توں وݙی صفت ہے، آپ رحیم ہیں، آپ رحم دل ہیں۔ آپ اچھائی کرݨ والے ہیں، آپ حسن سلوک کرݨ والے ہیں۔ انساناں نال وی حسن سلوک کریندے ہیں تے جانوراں نال وی حسن سلوک کریندے ہیں۔ ادھر اللہ تعالیٰ